تیݙی تعریف بیان کریندا ٻیٹھا ہئی، تیݙی بزرگی بیان کریندا ٻیٹھا ہئی، سبحان اللہ ٻیٹھا آہدا، الحمدللہ ٻیٹھا آہدا، اللہ اکبر ٻیٹھا آہدا، لا الہ الا اللہ ٻیٹھا پڑھدا، لا حول ولا قوۃ الا باللہ ٻیٹھا پڑھدا۔ اے بندے دی کیفیت ہے، یعنی تیݙے ذکر اچ مصروف ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے ݙوجھا سوال کرݨے، اے ݙسو کہ بندے میݙی تعریف ٻیٹھے کریندے ہن؟ جی اللہ، تیݙی تعریف ٻیٹھے کریندے ہن۔ اچھا، اے ݙسو ہاں، فہل رأونی، تعریف اوندی کیتی ویندی ہے جیڑھا ݙٹھا ہویا ہووے۔ اے میݙی تعریف کریندے ٻیٹھے ہن، کیا انہاں نے میکوں ݙٹھے؟ تہاکوں کجھ سمجھ آندی پئی؟ ٻیٹھے ہو سویل دے ایویں گھت مت تے چپ کیتی۔ تھوڑا قریب تھی آؤ، گوݙے چھوڑو، قریب تھی آؤ۔ تھوڑا تھی آؤ نا قریب، اے جا پر کرو۔ ہلا گلا کریندے، کوئی ہاں جی، نہ جی، کوئی سبحان اللہ، کوئی ماشاء اللہ، کوئی انا للہ، کشے نہ کشے الیندا تھئے اللہ دے ولیو۔ علماء زور لا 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 تھکن۔ تہاکوں جوں ہی نہیں رینگی۔ جیڑھا دیوار دی ٹیک لڳے، او اتھائیں ٹیک ہی لڳے، بس ٹیک ہی لڳ ڳئے۔ جیڑھا ٻاہر ٻیٹھے، اوکوں اندر آنݨ بڑا مسئلہ ہے۔ او میرے بھائیو، ذرا ہلو، تھوڑا شوق، کوئی رغبت، کوئی ڳالھ سمجھ آندی پئی؟ چلو، زبان ہلاوݨ مشکل ہے، کوئی سر شریف تاں لݙاؤ چا، میکوں پتہ لڳ ونڄے، کوئی چہرے تہاݙے کے تے میکوں پتہ لڳے بھئی تہاکوں کجھ سمجھ آندی پئی، یا ایویں بس گیر لاواں تے سݨائی رکھاں، ول تاں کوئی فائدہ کائنی۔ ایں لالچ ہے جو میری ویڈیو بݨدی پئی ہے، چلو نہ، ایں کوئی فائدہ کائنی۔ میں اے سمجھݨے بھئی تہاݙے پلے کشے پندی پئی ہے یا کائنی۔ ضرورت تاں کائنی تہاکوں سݨاوݨ دی، ماشاءاللہ بامقصد خطاب آ سݨی ٻیٹھے ہو۔ اگر میں گستاخی دی معذرت جے آکھاں ہی چا بھئی بزرگیں کیا کیا بیان کیتے، کوئی ہک بندہ سݨاوے مجمع وچوں، عوام وچوں، بس ساریں دے سر جھکے ہوسن بھئی مولوی صاحب جو کجھ پڑھے ہوئے تہاݙے مل کے، تساں ڄاݨو تے تہاݙا دھندا ڄاݨے۔ اساں تے آئے ہاسے مولانا یاسین طٰہٰ صاحب کوں راضی کرݨا ہا، بس کیا کروں، وت آوݨا ونڄݨا تاں پندے۔ اکثرائیں دی ایہا سوچ ہوندی ہے بھئی آوݨا ونڄݨا پندے، ایں نہیں کرݨا۔ ہݨ میں شاید کہیں ساتھی کوں اٹھاواں ہی چا بھئی میں کیا آکھے۔ ہݨ اتنی گرمی دی شدت ہووے، بندہ بیان کریندا ٻیٹھا ہووے تے تہاݙے پلے کشے نہ پووے، ول تاں کوئی فائدہ کائنی۔ اللہ دا ذکر کرݨا چاہیدا ہے کثرت دے نال۔ اور جیڑھے لوگ اللہ دا ذکر کریندن، انہاں دا نتیجہ کیا ہے؟ اللہ آہدے جو میری تعریف کریندے پئے ہن، انہیں میکوں ݙٹھے؟ فرشتے جواب ݙیندن، واللہ، واللہ لا رأوک، اے اللہ تیرے جلال دی قسم ہے، انہاں نے تیکوں کوئی نہیں ݙٹھا۔ تہاݙے وچوں کوئی ݙٹھی ودے اللہ کوں؟ ٻولو۔ اوئے، معراج والی رات ہی نبی پاک نے اللہ پاک کوں کائنی ݙٹھا لائیو، آمنے سامنے۔ اماں جان سیدہ عائشہ رضی اللہ عنہا فرمیندن نا کہ جئیں اے عقیدہ یا مائنڈ بݨایا، جئیں اے بات کیتی بھئی معراج والی رات نبی پاک نے اللہ پاک دے چہرہ انور کوں ایویں براہ راست ݙٹھے، سمجھو اوں نبی پاک تے بہتان ٻدھے۔ نہیں سمجھ آئی؟ قرآن پاک بھی گواہی ݙیندے، لا تدرکہ الابصار وہو یدرک الابصار۔ اللہ پاک کوں اے اکھیں نہیں ݙیکھ سڳدیاں، دنیا والیاں اکھیں نہیں ݙیکھ سڳدیاں۔ اور اے اللہ پاک کوں ݙیکھݨ والی جیڑھا اعزاز ہے، اے اللہ جنتیاں کوں جنت دے اندر اپݨے چہرے دا دیدار کرا کے اعزاز نصیب کریسی۔ انہیں میکوں ݙٹھے؟ صاف ظاہر ہے بندہ اوندی تعریف کریندے جئیں کولوں واقف ہووے، ایویں یا کائنا؟ اوئے ٻولو بھائی، ایویں ہے نا؟ اللہ دی تعریف کریندے پن۔ سبحان اللہ پئے آہدن، الحمدللہ پئے آہدن، اللہ اکبر پئے آہدن، تے لا الہ الا اللہ پئے آہدن، اللہ دی کبریائی بیان پئے کریندن۔ فرشتے او، اے ݙسو، انہاں نے میکوں ݙٹھے؟ اللہ تیکوں کوئی نہیں ݙٹھا، اے تیکوں ݙٹھا کائنی، بغیر ݙٹھے تیری تعریف پئے کریندے ہن۔ اچھا، ہݨ بات جیڑھی میݙے ذہن اچ آئی ہے، اے اللہ کوں تاں کائنی ݙٹھا، ول تعریف کیوں پئے کریندے ہن؟ اللہ دی ذات کوں کائنی ݙٹھا، پر اللہ دی کاریگری ݙیکھ کے اللہ دی تعریف پئے کریندے ہن۔ اللہ دا بݨایا ہویا آسمان بغیر ستونے دے ݙیکھ کے اللہ دی تعریف پئے کریندے ہن۔ پاݨی دے اتے اللہ نے زمین وچھائی ہے، اللہ دا زمین وچھاوݨا ݙیکھ کے اللہ دی تعریف پئے کریندے ہن۔ زمین دی مضبوطی واسطے اللہ نے پہاڑیں کوں میخاں بݨائے، پہاڑیں کوں ݙیکھ کے اللہ دی تعریف پئے کریندے ہن۔ الم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا۔ اے اللہ، انہاں نے تیکوں تاں نہیں ݙٹھا، تیݙی تعریف دی وجہ ہے، تیݙی قدرت تے کاریگری کوں ݙیکھ کے تیݙی تعریف پئے کریندے۔ ݙٹھے اللہ سئیں کوں؟ ٻولو، ݙٹھے؟ اللہ آہدے جے میکوں ݙیکھݨے وے نا، وفی انفسکم، اپݨی شکل ݙیکھو چا۔ تہاݙی شکل کوں جئیں بݨائے او اللہ ہے۔ ایویں یا کائنا؟ آسمان ݙیکھو، زمین ݙیکھو، اپݨا چہرہ ݙیکھو، اپݨا وجود ݙیکھو، اے ساری کاریگری کرݨ والا اللہ ہے۔ ألا لہ الخلق والأمر، تبارک اللہ رب العالمین۔ ساری کائنات میݙے اللہ کریم نے بݨائی ہے۔ اللہ دا نظام ݙیکھ کے، نظام قدرت ݙیکھ کے، پاݨی ݙیوݨ والا اللہ ہے۔ تیݙا ݙتا ہویا پاݨی ݙیکھ کے تیݙی تعریف پئے کریندے ہن۔ رات بݨاوݨ والا اللہ ہے، ݙینہہ بݨاوݨ والا اللہ ہے، گرمی ݙیوݨ والا اللہ ہے، سردی ݙیوݨ والا اللہ ہے، سوہݨے تاں کوجھے بݨاوݨ والا اللہ ہے، بیماری تاں صحت ݙیوݨ والا اللہ ہے۔ یا اللہ، سارا تیݙا نظام قدرت ݙیکھ کے تیݙی تعریف ٻیٹھے کریندے ہن۔ اللہ کریم فرمیندے، اچھا اے ݙسو، انہاں میکوں ݙٹھا کائنی، میݙی تعریف پئے کریندے ہن، اگر میکوں ݙیکھ گھنن ہا، فہل رأونی، اگر میݙا چہرہ ݙیکھ گھنن ہا، ول انہاں دی تعریف دا انداز کیا ہووے ہا؟ فرشتے جواب ݙیندن، لأشد لک رغبۃ ورہبۃ۔ اللہ، اے حلقہ بݨا کے تیݙا ذکر پئے کریندے ہن، ہر ویلے اپݨی زبان توں تیݙی تعریف تے تسبیح بیان ودے کریندے ہن۔ اے تے تیݙی اݨ ݙٹھی تعریف ہئی، اگر تیکوں ݙیکھ گھنن ہا، لأشد لک رغبۃ ورہبۃ، دنیا دا کوئی کم اتنا زیادہ نہ کرن ہا جتنا تیݙی تعریف کرن ہا۔ اٹھدیں وی تیݙی تعریف کرن ہا، ٻہندیں وی تیݙی تعریف کرن ہا، سمدیں وی تیݙی تعریف کرن ہا، جاڳدیں وی تیݙی تعریف کرن ہا۔ یا اللہ، انہاں ݙٹھا کوئی نہیں، بغیر ݙٹھے تعریف پئے کریندے ہن۔ اللہ آہدے، اچھا اے ݙسو، اے ݙسو ہاں، اے منگدے کیا ٻیٹھے ہن؟ انہیں دا سوال اے ہئی، انہیں دے دل دا ارادہ اے ہئی، یسألونک الجنۃ، اے اللہ، اے تیݙے کے تیݙی جنت دا سوال ٻیٹھے کریندے ہن۔ کیڑھی شے دا؟ ٻولو، کیڑھی شے دا؟ کوئی تہاکوں چاہیدی ہے جنت کہ نہیں؟ کوئی چاہیدی ہے یا نہیں؟ ٻولو۔ اے تیݙے کے تیݙی جنت دا سوال ٻیٹھے کریندے ہن۔ جنت بڑی قیمتی ہے، جنت دا تعارف ہووے تے بندہ نمازی بݨ ویندے، جنت دا تعارف ہووے تے بندے کوں جہاد دا جذبہ تھیندے، جنت دا تعارف ہووے تے بندہ والدین دا ادب کریندے۔ اے تہجد گزار دی نیت ہے، اللہ میݙی تہجد دے بدلے میکوں جنت نصیب کر ݙے۔ قربانی کرݨ والے دا ارادہ ہے، قربانی دے بدلے اللہ جنت ݙے ݙیوے، یعنی جنت ہر نیکی دی جزا ہے، جنت ہر اچھائی دا بدلہ ہے۔ اللہ نے جنت بݨائی ہے، بڑی قیمتی ہے۔ آپ نے فرمایا، سوئی جتنا جگہ اگر جنت اچ کہیں بندے دے مقدر اچ نصیب ہو ونڄے، ساری دنیا وما فیہا رل کے سوئی والی جگہ دا مقابلہ نہیں کر سڳدی۔ اتنا بڑی قیمتی جنت ہے۔ اللہ، اے جیڑھے بندے تیݙی تسبیح پئے کریندے ہن، تیݙا ذکر پئے کریندے ہن، اللہ، انہاں دا ارادہ ہئی جو توں انہاں کوں جنت ݙیویں ہا۔ نبی کریم علیہ السلام فرمیندن، اللہ ٻیا سوال کریسی، اے ݙسو ہاں، فہل رأوہا، انہاں جنت ݙٹھی ہے؟ تساں جنت ݙٹھی؟ تساں جنت ݙٹھی؟ کائنا۔ انہیں تعریف کرݨا جیں ݙٹھی ہے؟ اللہ، کائنا، انہیں جنت کائنی ݙٹھی۔ اچھا، اگر اے ݙیکھ گھندے ول کیا کیفیت ہوندی؟ ول فرمایا، لأشد لها رغبة ورهبة، ول تاں منگدے ہی جنت نہ وینا، ٻی تاں کشے منگے نہیں نا۔ اچھا، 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 اے ݙسو ہاں، جنت منگدے ٻیٹھے ہن، میݙی تعریف ٻیٹھے کریندے ہن؟ جی ہاں۔ اے ݙسو ہاں، اے ݙردے کیڑھی شے کنیں ٻیٹھے ہن؟ پناہ کیڑھی شے دی منگدے ٻیٹھے ہن؟ تے بچݨ دی کوشش ٻیٹھے کریندے ہن، تے کیڑھی شے کولوں بچݨ دی؟ حدیث پاک وچ آندے، فرشتے جواب ݙیندن، یتعوذون من النار۔ اے جہنم کنے پناہ ٻیٹھے منگدے ہن، جہنم دی بھا کنیں ݙردے ٻیٹھے ہن، جہنم دی بھا کنیں روندے ٻیٹھے ہن۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، جیڑھا فجر دے بعد، جیڑھا شام دے بعد ترائے واری اپݨی زبان نال اے آکھے، اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار، تے آکھے، اللہم اسألک الجنۃ الفردوس، ترائے واری جنت دا سوال کیتے سی، ترائے واری جہنم کنیں پناہ منگی ہے سی۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، جہنم خود مطالبہ کریندی ہے، یا اللہ ایکوں میݙے اندر نہ بھیجیں، تے جنت خود مطالبہ کریندی ہے، یا اللہ ایکوں میݙے اندر داخل فرما۔ اللہ، اے تیری تعریف پئے کریندے ہن، نیت اے ہئی کہ توں انہیں کوں جنت ݙیویں، ݙردے ٻیٹھے ہن جہنم کنیں، اللہ جہنم کنیں پناہ ٻیٹھے منگدے ہن۔ اچھا، انہاں نے جہنم ݙٹھی ہے؟ فرمایا، انہاں جہنم وی کائنی ݙٹھی۔ تیرے نبی پاک دی پاک زبان کنیں سݨی ودے ہن، اللہ دے رسول دی بات تے ایمان آندی ودے ہن، تیرے قرآن وچ سݨی ودے ہن، جہنم دا ذکر قرآن وچ پڑھی ودے ہن، قرآن دے آیات تے ایمان آندی ودے ہن۔ انہاں نے جنت وی کائنی ݙٹھی، انہاں نے جہنم وی کائنی ݙٹھی۔ تیݙا ذکر پئے کریندے ہن۔ اللہ آہدے، لسٹ میکوں ݙیو، لسٹ میکوں ݙیو۔ پھر ݙیکھو، لسٹ اللہ کریم دے سامݨے پہنچ ڳئی ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے لسٹ ݙٹھی ہے۔ اللہ فرمیندے، فرشتیو، گواہ بݨ ونڄو، اے جیڑھے میݙا ذکر پئے کریندے ہن، اے جیڑھے میݙی تعریف پئے کریندے ہن، جیڑھے سبحان اللہ ٻیٹھے آہدے ہن، الحمدللہ ٻیٹھے آہدے ہن، اللہ اکبر ٻیٹھے آہدے ہن، ساݙی بزرگی بیان ٻیٹھے کریندے ہن، اے فرشتیو، تساں گواہ تھی ونڄو، میں پروردگار نے انہاں ساریاں کوں اپݨی جہنم دی بھا توں نجات ݙے کے اپݨی جنت دا وارث بݨا ݙتے۔ آکھ چھوڑو سبحان اللہ۔ جنت ملی کہ نہ ملی؟ ٻولو۔ کیوں ملی؟ کیوں ملی بھئی؟ فجر کولوں شام تک سارا ݙینہہ زبان بند رکھݨی ہے، اللہ دا ذکر نہیں کرݨا، تے جنت کیویں ملسی؟ روٹی کھنجے وی اللہ بھل ڳئے، پاݨی پینجے وی اللہ بھل ڳئے، سمدے واری وی اللہ بھل ڳئے۔ جیڑھا اللہ دا ذکر کرے، اللہ اوکوں کیا ݙیندے؟ ٻولو یار، کیا ݙیندے؟ رب نے ہے تیرے لئی جنت بݨائی۔ واہ جو کھچے سے، واتی چپ ہو۔ میں تہاکوں تہاݙی جنت دا حال ٻیٹھا ݙینداں، تساں ایویں سڄے پڄے ٻیٹھے ہو۔ نہ میرا پترا، ایں کم نہیں بݨنا۔ رب نے ہے تیرے لئی جنت بݨائی۔ ایویں ایویں قسطیں اچ، قسطیں اچ، پہلے لمے ول ابھے ول پوادھی، ایویں رل مل کے۔ کوئی ہکی آواز اچ آکھو، رب نے ہے تیرے لئی جنت بݨائی۔ مزہ نہیں آیا۔ کھلدے تے ٻیٹھے ہو سارے، آواز تہاݙی کنیں پتہ لڳسی تساں سارے آکھے یا کائنا۔ اچھا، ہݨ میں آخری دفعہ آہدا پیاں وے، رب نے ہے تیرے لئی جنت بݨائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، پاک دامن حوراں تیرا تکدیاں راہ، پاک دامن حوراں تیرا تکدیاں راہ۔ رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس، جنت وچ، جنت وچ، جنت وچ تیرے لئی ریشمی لباس، دُدھ دیاں نہراں نال سونے دے گلاس، کھیر دیاں نہراں نال سونے دے گلاس، کیلا تے انگور ہن رڄ رڄ کھا، کیلا تے انگور ہن رڄ رڄ کھا۔ رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ یا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا۔ کثرت دے نال کیا کرݨا چاہیدا ہے؟ سارے جواب ݙیو۔ اللہ دا، ٻولو اللہ دا۔ او میاں، جیڑھے ویلے اللہ دا ذکر کریسو، اللہ سارے مسائل آسان کر ݙیسی۔ ایویں یا کائنا؟ کثرت دے نال ذکر۔ اللہ محفوظ رکھدے بندے کوں، ذکر کرݨ والے کوں اللہ محفوظ رکھدے۔ نہیں سمجھ آئی؟ شیطان دا حملہ اثر نہیں کر سکدا۔ اللہ دا ذکر ہووے تے اللہ مسائل آسان کر ݙیندا رہندے۔ جیڑھے ویلے اللہ کریم نے اعلان فرمائے، اے فرشتیو، تساں گواہ بݨ ونڄو، میں اللہ نے انہاں کوں جہنم دی بھا توں نجات تے اپݨی جنت دا وارث بݨائے می۔ وقال ملك من الملائكة، ہک فرشتہ فرشتیں دے وچوں کھڑا تھی کھڑے، آکھݨ لڳے، پروردگارا، اے جیڑھا آخر اچ اساں لسٹ اچ بندہ لکھیا ہویا ہے، اے تیݙا ذکر تاں کائنا ٻیٹھا کریندا، ویسے آیا ہا، ایکوں کوئی کم سبب ہا، اے آ تاں ڳیا، ٻیٹھا تے ہا، لیکن اے آخر اچ آئے، اینڈ اچ آئے، تیݙا ذکر اتنا نہیں کر سڳیا، ایندے بارے تیݙا کیا حکم ہے؟ اللہ فرمیسی، اجلس یا ملک، اے فرشتے ٻہہ ونڄ، هم الجلساء لا يشقى جليسهم۔ اے ایہو جیہاں محفلاں the list بݨا کے آئے ہو، اے میݙے ذکر آلیاں محفلاں۔ اگر کوئی میݙے ذکر کے بعد اچ پہنچا ہووے یا ذکر زیادہ نہ کر سڳیا ہووے، میݙے ذکر آلے بندیں دے نیڑے تیڑے آ کے ٻہہ ونڄے جیڑھا شخص، اللہ دے نبی فرمایا، اللہ فرمیندے، فرشتیو، او بدبخت تھی کے واپس نہیں ویندا، اللہ اوندی وی جھولی اپݨی رحمت نال بھر چھوڑے۔ اخبار دی محفل تے نہ ٻیٹھا کر۔ آکھیس، میݙا وݙیرا بیمار ہے، مولوی صاحب ٹر نہیں سڳدا۔ اے لطیفہ نہیں وے، حقیقت ہی وے۔ میݙا وݙیرا بیمار ہے، ٹر، ٻولو۔ بس اوکوں ہک دفعہ فجر نال موٹر سائیکل تے میں چا آنداں۔ کتھاں؟ آہدے ہوٹل تے ٻلہینداں، لذا اخبار ہی پڑھ گھندے، ٻٹ گپ ہی لا گھندے، نواں تازہ تھی ویندے، وت 24 گھنٹے گھر رہندے۔ ایں 24 گھنٹے گھر ہی رہݨے جیڑھی ایندی شناخت ہے۔ کیا خیال ہے؟ ایکوں توں پنج واری موٹر سائیکل تے چا کے جے اللہ دے در آنے ہا، مسجد آنے ہا، ایکوں وضو کراویں ہا، اے اللہ دا ذکر کرے ہا تے اللہ اینجھاں بیماریاں وی دور کر ݙیوے ہا تے اللہ ایکوں نال نال حوصلہ تے صبر وی نصیب کرے ہا۔ نالے نواں تازہ ہی تھی ونڄے ہا۔ ٹر نہیں سڳدا، اخبار پڑھݨ ضرور ویسی۔ ٹر نہیں سڳدا، سیاست تے تبصرہ ضرور کریسی۔ ٻیا ہک حال پیا ݙیوے، اوں آکھیا سئیں ساݙا ݙاݙا بیمار ہے، بس گھر رہندے شودا، دعا کریسو۔ میں کیہا کیویں گزریندے؟ آکھے جی ٹی وی لا ݙتی سے۔ ݙاݙا حضور ٹی وی اچ مصروف ہن۔ جیلے مرسی ݙاݙا جنازے تے ایکوں رو کے تے ٻاکاں بھر بھر کے ݙاݙے دی تعریف کریندا سݨی۔ ݙاݙا تہجد گزار ہا، ݙاݙے ہک نماز نہ چکائی ہئی، پتہ ہے اوکوں ٹی وی آلی نماز پڑھدا، کیا پڑھدا؟ اساں اوکوں مسیت اچ ہی کݙیں نہیں ݙٹھا۔ ݙاݙا بہشتی، ولا کہیں ویلے حال ݙیندے آہدے ݙاݙا بہشتی، جے تک جیندا ہا ٹی وی دا کوئی ڈرامہ نہ چھوڑیا سی۔ ݙاݙا بہشتی، ڈرامہ ہی ہک نہ چھوڑیا سی تے ݙاݙا بہشتی۔ اوئے میاں، اللہ دے ذکر اچ پاور ہے۔ ولذکر اللہ اکبر۔ میݙے کیتے جݙاں جئیں سوال کیتے نا، جݙاں جئیں کوئی بات پچھی ہے، اساں انہیں کوں ایہو شوق ݙیویندے ہیں، میاں قرآن کثرت نال پڑھو چا، وضو اچ ریہے کرو، نماز دی پابندی کیتی کرو، تے سبحان اللہ، الحمدللہ، لا حول ولا قوۃ ذکر کیتے کرو، انشاءاللہ اللہ بیماریاں دور کر ݙیسی تے اللہ رزق وی نصیب کر ݙیسی۔ لیکن اساں بݨ ڳئے ہیں، تھوڑا جیہاں فارمیلٹی اچ آ ڳئے ہیں، مصروف اتنا ہیں، اساں آہدے روزی ساکوں ملے، لیکن ملݨ دا ذریعہ کوئی ٻیا بݨے۔ مولوی صاحب دعا کریں، مولوی صاحب دعا کریں، میݙی پرچی نکلݨی ہے۔ مولوی صاحب میں اتھائیں آں، دکان اچ ذرا مصروف ہاں، بس اڄ جمعہ پڑھیسو۔ اللہ دے بندے، جب تک آپ نہ ہلو، جب تک آپ نہ کرو، تساں کݙہیں اللہ کوں یاد نہیں کیتا، اللہ دی کبریائی بیان نہیں کیتی، کݙہیں نہیں وے آکھیا اللہ توں وݙا ہیں، اللہ توں پاک ہیں، اللہ تیݙیاں تعریفاں ہن، اللہ سارا کجھ تیݙے ذریعے ہے، اللہ تیݙا شکر ہے تیں میکوں جیڑھے حال اچ رکھے، اللہ نیکی دی توفیق وی توں ݙے سڳدیں، گناہ کے بچݨ دی طاقت وی توں ݙے سڳدیں۔ جݙاں اللہ دا ذکر کریسو، اللہ سارے مسائل آسان کر ݙیسی۔ کریسو کہ کینا کریسو؟ ٻولو، کریسو بھائی؟ جیڑھا بندہ اللہ دا ذکر کرے، 4 منٹ رہ ڳئن میݙی گفتگو دے مکݨ کے، انشاءاللہ پورے 45 تے میݙی گھڑی دے مطابق انشاءاللہ بیان ختم ہوسی۔ تے میں عرض بیٹھا کرنا، کیا کرنا چاہیدا ہے؟ ٻولو، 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 کیا کرنا چاہیدا ہے؟ بندہ انہیں ݙیہاڑیں اچ کثرت نال آکھے، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر کبیرا، کثرت نال پڑھے، سبحان اللہ، الحمدللہ، لا حول ولا قوۃ الا باللہ۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر ایہا بات سمجھائی ہے، بے شمار مقامات تے اللہ فرمیندے، دنیا کائنات والیو، میں اللہ کریم دا ذکر کیتا کرو۔ ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمیٰ۔ جیڑھا بندہ ساݙے ذکر کے منہ مڑیسی، اساں اوندی معیشت تباہ کر ݙیسوں، اساں اوکوں قیامت آلی اندھا کر کھڑیسوں۔ اللہ قرآن پاک دے ٻئے مقام تے فرمیندے، واذکر اسم ربک بکرۃ واصیلا۔ سویرے شام اللہ دے ناں دا ذکر کیتا کر۔ اللہ ٻئے مقام تے فرمیندے، واذکر ربک کثیرا وسبح بالعشی والابکار۔ اللہ فرمیندے، سویرے شام اللہ دا ذکر کیتا کر۔ اللہ ٻئے مقام تے فرمیندے، واذکر ربک فی نفسک تضرعا وخفیۃ۔ اللہ دے ہکلاں مارݨ دی لوڑ نہیں، اچے اچے آوازیں کڈھݨ دی لوڑ نہیں۔ عاجزی نال، انکساری نال، میݙا ݙر پیدا کر کے بھاویں دل دل اچ ہی ساݙا ذکر کریں، ذکر کیتا کر۔ اللہ پاک نے ذکر دے بارے فرمائے، والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرۃ واجرا عظیما۔ اللہ معاف کر ݙیندے، اللہ اجر عظیم ݙیندے، جیڑھے اللہ دا ذکر چا کرن، جیڑھے اللہ دا ذکر چا کرن۔ ایں واسطے اللہ فرمیندے، ولذکر اللہ اکبر، اللہ دا ذکر وݙا ہے۔ اللہ تہاݙیاں ساریاں پریشانیاں دور فرما ݙیسی۔ اللہ دا ذکر کیتا کرو۔ اے شرابی شراب کیوں ودا پیندے؟ اے آہدے عادی نہیں ہوں، پیتا ہوں غم بھلانے کے لیے۔ الذکریٰ، نماز اللہ دا ذکر ہے۔ اقم الصلاۃ لذکری۔ حضرات، نماز پڑھ کے اللہ دا ذکر کرو، قرآن پڑھ کے اللہ دا ذکر کرو۔ ویسے عام روٹین وچ زبان اللہ دے ذکر وچ چلاؤ۔ ایسے لوگوں واسطے اللہ مغفرت بھی بݨائی ہے، اجر عظیم بھی بݨائے، جنت بھی بݨائی ہے، سکون بھی بݨائے، برکت بھی بݨائی ہے۔ اینجھے لوگوں دے اُتے اللہ دی رحمت بھی ہوندی ہے اور شیطان دے ہر حملے کے بندہ محفوظ ہوندے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ محترم و مکرم برادرم مولانا محمد یاسین طٰہٰ صاحب حفظہ اللہ، اللہ تعالیٰ انہاں کوں مزید ہمت ݙیوے، توفیق ݙیوے، ایں گھر کوں آباد کرن، انہاں دی انتظامیہ، دوست و احباب، اور ایویں ہی ادارہ کلیۃ البنات نے، محترم ڈاکٹر حافظ عبدالکریم صاحب نے اے مسجد بݨائی ہے، انہاں منصوبہ ݙتے، اگرچہ باقی دوستیں وی تعاون کیتا ہوسی، اور فضیلت الشیخ مولانا خالد محمود اظہر صاحب دی زیر نگرانی اے ادارہ بݨے۔ میں دعا کرنا، اللہ تبارک و تعالیٰ ایں ادارے کوں برکت نصیب فرماوے۔ اور ساری جماعت دے سارے تقریباً علماء کرام، جماعت دے جید علماء تشریف فرما ہن۔ میری مراد شیخ الحدیث مناظر اسلام مفتی جماعت حضرت مولانا عطاء اللہ اعوان صاحب، فضیلت الشیخ حافظ نذیر احمد مدنی صاحب، خطیب پاکستان محترم جناب مولانا قاری عبدالرحیم کلیم صاحب، مولانا عبدالمنان شورش صاحب۔